سچ پڇين نه وڏيري سائڻ، جڏهن کان نه تون ڳوٺ ۾ آئي آهين ته مان هن پنهنجي پاڻ کي وڏيري سڏائڻ ئي ڇڏي ڏنو آهي. مان ته ڪنهن مائي کي نه چيو آ ته توهان وڏيريون نه سڏايو. سائڻ، وڏيري سڏائڻ لاء توهان وانگر سخاوت ڪرڻي پوندي. ۽ هن ڳوٺ جون مايون، هون، آهن ئي ڪنجوس مکي چوس. حورا، مان توکي هڪ عرض ڪيو هو نه، انهي جو ڀلا ڇا ٿيو؟ وڏيري سائڻ، توهان جي عرض کي مان حڪم سمجهيو آهي. جانچ ڪئي اٿم، پر ڳالهه ٻولهه ڪونه ڪئي اٿم. پنهنجي ڳوٺ ۾ يا ڪنهن ٻئي ڳوٺ ۾؟ نه جيجا، پنهنجي ئي راڄ ۾ سڱ آهي نه. راڄ ۾؟ ڪنهن وٽ ڏسي آئي آهين؟ هڪڙو سڱ پياري خان جي گهر ۾ آهي ۽ ٻيو سڱ ٺاري خان جي گهر ۾ آهي. انهن ٻنهين ڀائرن جي ته پاڻ ۾ مٽي ٿيل آهي. ٺاري خان جي وڏي ڌيء سومل، پياري خان جو جيڪو وڏو پٽ آهي نه وريام، انهيء سان پرڻيل آهي. پوء ته پياري جي ڌيء پنهنجي ڀاء جي عيوضي ۾ هوندي نه؟ سائڻ، عيوضا ٻيوضا ويا ڌوڙ ٿي. ٻنيء جي ورهاست کان پوء ٻئي ڀائر هڪ ٻئي جو منهن ڏسڻ لاء به تيار ناهن. پوء تون پاڻ ئي کڻي ٻڌاء سائڻ، ڪيئن هڪ ٻئي کي ڏيندا وٺندا؟ هوران، ائين نه ٿئي جو اميد کڻي هلون ۽ نااميد ٿي موٽي اچون. جيجا، مون کي پڪ آهي، اگر پياري خان کان ڪم نه ٿيو نه ته ٺاري خان کان پنهنجو ڪم ٿي ويندو. ڀلا ڇوڪريون ته چڱڙيون آهن نه؟ جيجا، ٻئي ڇوڪريون لاجواب آهن. هڪڙيء جو نالو آ شمع ۽ ٻيء جو نالو آ سهڻي. پوء ڀلا ڪڏهن هلون؟ جيجا، مان جانچ ڪيان، ڏسان ٻنهين جو رايو ڇا آهي ته پوء هلنداسون. هوران، مان ٿي چوان مان پنهنجي پٽ جون هاڻي خوشيون ڏسان. حياتي آ، ڪا خبر ناهي ڪيتري آ.